نجم العراق وحامي شباكه محمد قاصد. قاصد ولد في 10 من ديسمبر عام 86، بدأ مع شباب الكرخ، ثم لعب للنفط، بعدين للشرطة، حتى لعب الموسم الماضي مع الزوراء الكبير والعريق قبل أن ينتقل هذا الموسم إلى الدوري القبرصي، ونحن بانتظار الإعلان الرسمي عن طريق قاصد. حصد مع المنتخب الأولمبي العراقي فضية أسياد الدوحة عام 2006، ومع المنتخب الأول كأس آسيا 2007. مثل أسود الرافدين في كأس القارات واختير ثاني أفضل حارس فيها. سلام المناصير زاره في منزله في قضاء المحمودية التابع للعاصمة بغداد، وبشير كامل على المونتاج. السادة هو الباربيكان. انا بعد راح ادزك مصطفى، بس هو بعد ظلت احنا. والله لا روح لأمك واشكي لها من حبك، تصرخ تصيح لوحدك. جاكي جاكي جاكي. تابع الام بي سي انت مصطفى الاغا تابعه؟ لا. اسياد الدوحة اللي كانت في قطر، هاي التشكيلة لعبنا بها ضد اوزبكستان. هنا الحدث العالمي، اخذنا بها البطولة الاسيوية. هاي يعني صوره انا وشقيقي الحارس الدولي وسام قاصد. غرفتي المتواضعة يعني، واول مرة كاميرا يعني وعلى الهواء مباشرة مع الام بي سي تدخل في غرفتي، كل لاجل عيون مصطفى الاغا، يتدلل مصطفى الاغا. هاي التيشيرتات مال اللعب. هذه الميدالية منتخب شباب، لعبنا بطولة ودية كانت في طوكيو. هذا الكأس كأس آسيا يعني مال 2007 اللي أخذنا فيها البطولة، وهذه الميدالية أخذت فيها المركز الأول بطولة النرويج الدولية. هذه سيارتي المتواضعة وراح أصعدكم وياي جولة صغيرة هنا في قضاء المحمودية. بوقت الفراغ يعني ما عندي دوامات تمرين ولا شيء، يعني فراغي اطلع اتجول هنا، تعرفون قضاء المحموديه، افتر هنا على الشارع، نوبات اروح، احنا اطراف بغداد، فبغداد تبعد عنا يعني تقريبا نص ساعة، ثلاث ارباع ساعة، فنوبات اروح كراده، الابو نواس، شوي افتر يعني انا والاصدقاء. مصطفى الاغا، مصطفى ليش لعيونك راح اغلب. تعرفون يعني وقت فراغي، وقت ما عندي تمرين، يعني وقت المباراة، يعني تخلص مباراة التمرين ما عندي، اجي هنا انا اصدقائي، واجي هنا دائما يعني الفترة الثانية اجي على الفراغ، اجي العب هنا شوي اتونس واروح يعني مع الاصدقاء. وهاي لازم ما فيها مجال. This is how we do. Nobody do it like we do it, so show us some love. This is how we do. We make a move and act a fool while we up in the club. This is how. في امان الله. السادة هو الباربيكان. ألف مليون تريليون تزليون شكرا لمحمد قاصد وللمحمودية. هذا واحد من أجمل التقارير اللي طلعت، البساطة، الطيبة، الأصالة. شوفوا ثاني أفضل حارس في كأس القارات، حامل لقب آسيا، شفتوا كيف عايش. وشكرا له أنه سمحنا. لا خوف على العراق ولا شباب العراق من يعني شباب كله متحمس. يعني ما دام متواجدين شباب مثل الاخ محمد قاصد ومن حواليه، انا اعتقد ان شاء الله الدنيا بتكون بخير. انا اتمنى له التوفيق في مشوار الاحترافي الجديد ويكون متالق ان شاء الله، واتمنى انه يكون في نادي اكبر من النادي اللي هو. تصور عم بيقول لي سلام كان بيهدينا الديك بس ما قدر يمسكه. لا لا، هو بين في شيئين، انه غير جيد في حراسه الدياكه وفي البليارد. بليارد مش منيح. بليارد شفناه. طبعا اتمنى، يعني اكيد الحكومه العراقيه شافت واحد مثل هذا هو معه حق يحترف، لانه شفتوا في كثير نجوم حاولنا نصورهم لكن قالوا نحن مساكننا متواضعه. انا اتمنى انه يطلعوا على الهواء لانه يعني الكبرى، يعني واحد يتواضع يتواضع، ما هيك من تواضع. الواحد بيوصل للناس اقرب وبسهوله اكثر. وبيوصل لقلب الناس. وانا اتمنى انه فعلا يشوفونه، ويعني حتى حصل هدايا وتعديل بيته ويحصل. إن شاء الله. ان شاء الله يا رب.